ݙیکھو قبلہ، اے ایام جیڑھے ہن، اے عرش اور فرش تے منائے ویندے پئن، کیونکہ سرور کائنات دے نواسیاں دا اے ذکر ہے، ظلم دے خلاف آواز ہے، مظلوم واسطے آواز ہے۔ میں 1990 توں اے عشرہ محرم کرویندا پیاں، عزاداری کرویندا پیاں۔ اوں توں پہلے میرے بزرگ نانا میرے مرید حسین شاہ کریندے ہن۔ ملتان عزاداری دے حوالے نال ایک ایسا روایتی اور قدیمی علاقہ تصور کیتا ویندا ہے۔ اتھے شیعہ سنی دا کوئی کنسپٹ کوئی نہیں۔ سارے اولاد محمد کوں روندن، اوندے واسطے سبیلاں لیندن، اوندے واسطے عزاداری کریندن، ماتم، جلوس، شبیہ، علم، ذوالجناح، ذکر حسین، مجالس دا اہتمام تھیندا ہے۔ خواتین و حضرات، تمام بچے، معصوم، وݙے، چھوٹے، بزرگ، سب ایندے شرکت کریندن۔ اور ساݙا ایں محرم دے وچ ایں ذکر کراوݨ دا مقصد ہے کہ امام حسین دی کربلا دی قربانی کوں یاد کیتا ونڄے، انہاں دے بچیاں دا، بھتیجیاں دا، بھائیاں دا، جیڑھا بے وجہ اور اسلام دی ذات تے اسلام واسطے قتل کیتا ڳیا ہے، ناحق قتل کیتا ڳیا ہے۔ اے قیامت تک ذکر حسین راہسی۔ اور سرور کائنات نے ایندے متعلق پیشین گوئی کیتی ہئی کہ میرا بیٹا کربلا دا شہید ہے، مظلوم ہے۔ تے اساں سارے امام حسین دی اوں یاد کوں تازہ کرݨ واسطے ایں محرم دے ایام کوں منیندے ہیں۔ اچھا قبلہ، اے ݙسیسو کہ یکم محرم وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، ڈیرہ سادات چوک کمہاراں تے۔ سید پیر اسد عباس شاہ صاحب میرے نال موجود ہن۔ آپ دے نال گفتگو کریسوں۔ اگر اساں محرم الحرام دی ڳالھ کریں تے پورے پاکستان دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ وی جیویں محرم دا چن نظر آندا ہے، لنگر، نذر و نیاز دا سلسلہ اور سبیلاں اور جلوساں دا سلسلہ شروع تھی ویندا ہے۔ تے آپ دے نال گفتگو کرینے ہیں، کیونکہ چوک کمہاراں والے امام بارگاہ دے آپ بانی ہن۔ آپ دے کول ڄاݨدے ہیں کہ کتنے عرصے توں تساں انتظامات کریندے پئے وے اور یکم محرم توں 10 محرم تک کیا کیا انتظامات ہوندے ہن؟ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں تہاݙے چینل دا بڑا شکر گزار ہاں۔ ݙیکھو قبلہ، اے ایام جیڑھے ہن، اے عرش اور فرش تے منائے ویندے پئن، کیونکہ سرور کائنات دے نواسیاں دا اے ذکر ہے، ظلم دے خلاف آواز ہے، مظلوم واسطے آواز ہے۔ میں 1990 توں اے عشرہ محرم کرویندا پیاں، عزاداری کرویندا پیاں۔ اوں توں پہلے میرے بزرگ نانا میرے مرید حسین شاہ کریندے ہن۔ ملتان عزاداری دے حوالے نال ایک ایسا روایتی اور قدیمی علاقہ تصور کیتا ویندا ہے۔ اتھے شیعہ سنی دا کوئی کنسپٹ کوئی نہیں۔ سارے اولاد محمد کوں روندن، اوندے واسطے سبیلاں لیندن، اوندے واسطے عزاداری کریندن، ماتم، جلوس، شبیہ، علم، ذوالجناح، ذکر حسین، مجالس دا اہتمام تھیندا ہے۔ خواتین و حضرات، تمام بچے، معصوم، وݙے، چھوٹے، بزرگ، سب ایندے شرکت کریندن۔ اور ساݙا ایں محرم دے وچ ایں ذکر کراوݨ دا مقصد ہے کہ امام حسین دی کربلا دی قربانی کوں یاد کیتا ونڄے، انہاں دے بچیاں دا، بھتیجیاں دا، بھائیاں دا، جیڑھا بے وجہ اور اسلام دی ذات تے اسلام واسطے قتل کیتا ڳیا ہے، ناحق قتل کیتا ڳیا ہے۔ اے قیامت تک ذکر حسین راہسی۔ اور سرور کائنات نے ایندے متعلق پیشین گوئی کیتی ہئی کہ میرا بیٹا کربلا دا شہید ہے، مظلوم ہے۔ تے اساں سارے امام حسین دی اوں یاد کوں تازہ کرݨ واسطے ایں محرم دے ایام کوں منیندے ہیں۔ اچھا قبلہ، اے ݙسیسو کہ یکم محرم توں گھن کے 10 محرم تک اتھاں جیڑھے سیکورٹی دے انتظامات ہوندن، کیا ہوندن، کتنے ک جلوس ہن جیڑھے اتھاں تہاݙی امام بارگاہ تے برآمد تھیندن، ایندے حوالے نال ݙسیسو۔ جی، انتظامیہ ہمیشہ اپݨے تائیں تاں ٻہوں اچھا انتظام کریندی ہے، کوئی ناخوشگوار واقعہ نہ تھیوے، دہشت گردی نہ تھیوے۔ ساݙے کول ایں ٹائم پچھلے 5-7 سال توں دہشت گردی دی بجائے ٹریفک دے بڑے ایشوز آندے پئن، ٹریفک دے پلان تے بڑے ساݙے تحفظات ہن۔ لیکن اللہ مولا پنجتن پاک کرے، ملک پاکستان کوں تا قیامت سلامت رکھے۔ کوئی ایسا اللہ کریسی، کوئی ایسا ناخوشگوار واقعہ تھیسی۔ انتظامیہ نے پورا پورا تعاون کریندی ہے ہر جگہ تے، اور جتنی انہاں کول فورسز ہن، جتنا انہاں کول امپلیمنٹ او کرا سڳدن، او کریندن۔ باقی میرے کول جیڑھے جلوس ہن، او تقریباً 18 توں 20 جلوس ہن جیڑھے روایتی ہن، لائسنس آلے ہن یا قدیمی ہن یا منت آلے ہن، او آندن اپݨے اپݨے اختتام کریندن میرے امام بارگاہ چوک کمہاراں والا ملتان اچ، تے اے پرسہ انشاءاللہ قیامت تائیں جاری رہسی۔ اچھا مخدوم صاحب، ہک بڑا اہم سوال کریساں کہ جنرل ضیاء توں گھن کے اڄ تک ایں قدیمی امام بارگاہ دی انتہائی مخالفت تھیندی رہی، بڑے بڑے مشکل دور آئے، لیکن سید اسد عباس شاہ صاحب یا انہاں دے بزرگوار جیڑھے ہن، او ایویں سیسہ پائی دیوار دی طرح سامݨے کھڑے رہے۔ ݙیکھو، میں ہک عرض کراں، دنیا دے وچ میں تاں تہاکوں ایسی مثالاں ݙے سڳداں کہ ڈنمارک وچ ہک سڑک بݨائی ڳئی، اوندے سڑک دے رستے دے وچ، سڑک جتھاں بݨنی ہئی، ہک درخت آ ڳیا۔ انہاں نے درخت کوں بچاݨ واسطے سڑک موڑ ݙتی کہ درخت نہ نقصان تھیوے، درخت نہ خراب تھیوے۔ ایویں حکومت پاکستان، حکومت پنجاب اور ہر ضلع دی انتظامیہ کوں تھوڑا جیہاں علاقائی ہسٹری، جغرافیائی حالات کوں مد نظر رکھ کے ݙیکھݨا چاہیدا۔ ہݨ فرض کرو کوئی چیز، سڑک جتھاں بݨیندے پئن، اوندے وچ ایسی چیزاں آ ویندیاں جیڑھیاں ساݙیاں اسلامی، شرعی، ایمانی، جذباتی، روحانی حیثیت رکھدین، تاں انہاں دا تحفظ ہوݨا چاہیدا ہے۔ میرا امام بارگاہ اگر سڑکاں دے وچ آ ڳیا تاں انہاں نے امام بارگاہ شہید کر ݙتا ڳیا، میرے بزرگاں دیاں قبراں اوندے وچ موجود ہن۔ تاں میں ایں واسطے آکھساں کہ کہیں وی مسجد کوں، کہیں وی مدرسے کوں، کہیں وی مسلک دے مدرسے یا مسجد کوں ایویں بے دردی نال شہید نہ کیتا ونڄے، اوندے واسطے پلان کیتا ونڄے، اوندے واسطے ایسے حالات پیدا کیتے ونڄن کہ او قدیمی چیزاں دا تحفظ کیتا ونڄے۔ اے شکر ہے، مہربانی ہے انہاں دی کہ انہاں نے گھنٹہ گھر نہیں ساڑ ݙتا، نہیں تاں سڑک بݨاوݨ واسطے ہک درخت بچا سڳدن ڈنمارک آلے، تاں میرا امام بارگاہ، مسجد، مدرسہ بچ سڳدا ہے۔ اچھا مخدوم صاحب، محرم دے حوالے نال اڄ کل سوشل میڈیا تے ہک خبر بڑی وائرل تھیندی پئی ہے کہ جی محرم دا چن جیویں نظر آندا ہے، ذاکرین حضرات، مومنین حضرات نویں سوٹ سویندے ہن اور فیشل کرویندے ہن۔ ایندے حوالے نال، ایندے تے کیونکہ تساں بہتر روشنی پا سڳدے وے، ایں ڳل دے پچھوں کتنی کُ سچ ہے؟ ݙیکھو، میں ہک عرض کراں، اگر تاں رسول پاک دے پتر دی شہادت کھلݨ دی جا ہے تاں کھلو، اگر رووݨ دی جا ہے تاں آؤ رل کے روندے ہیں۔ میں کئی مسلمان کوں، شیعہ تاں شیعہ، میں اہل سنت اہل حدیث دیوبند دے متعلق یہ نہیں کر سڳدا۔ اور ٻہوں ہݨ ٹرینڈ چل پیا ہے، لوگ ایں محرم دا بڑا احترام کریندن تے ساݙے جیڑھے ذاکر ہن، میں من ہی نہیں سڳدا۔ ہݨ ٹھیک ہے، جیندے کول کالے کپڑے کوئی نہیں، فرض کرو میرے کول کوئی نہیں، تے میں محرم توں پہلے سوائن تاں او نواں ہک واری پاوݨا تاں ہے نا کالا سوٹ، کݙاہیں نہ کݙاہیں او پہلی واری نواں تاں ہوسی نا۔ فیشل یا اے سب اے بکواس ہے۔ جیڑھا پسند ہے اوندی ہر شے پسند ہے، جیڑھا نہیں پسند اوندے تے الزام بازی ہے۔ محمد و آل محمد دے ذکر واسطے کوئی ضروری نہیں کہ شیعہ ہووے، سنی ہووے، دیوبند ہووے، مسلمان ہووے۔ امام حسین کوں رووݨ واسطے انسان ہووݨا ضروری ہے، کیونکہ انسانیت واسطے امام حسین نے ٻہوں کجھ کیتا ہے۔ اے قربانی انسانیت واسطے۔ باقی کوئی وی کہیں دے غم وچ نا خوشی نہیں منیندا، میں ایں چیز کوں نہیں منیندا۔ باقی پروپوگنڈا چلدا رہندا ہے۔ تے اللہ کریسی کہ کوئی وی ایسی کوئی ڳل نہیں کہ ساݙے ذاکر یا کوئی وی کہیں دی موت تے، خصوصاً امام حسین دی شہادت تے کوئی خوشی منیسی، ممکن ہی نہیں۔ قبلہ، محرم دے وچ جیویں محرم دا چن نظر آیا تے ہک بڑی، بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز کوں بلند کیتا ہے۔ او پاکستان دے کہیں کونے دے وچ ہوون، او پاکستان دی کوئی زبان ٻولݨ والے لوگ ہوون، خاص طور تے اپݨے سرائیکی وسیب دے جتنے we issue ہوندن، الحمدللہ انہاں کوں ہائی لائٹ کریندا ہے اور اتنی دیر تک جھوک ٹی وی سکون نہیں گھندا جب تک اوکوں حق اور حقوق نہ ملے۔ تے جھوک ٹی وی دی اگر اساں نمائندگی دی ڳالھ کرینے ہیں وسیب دے حوالے دے نال، تے آپ کتنے پرسنٹ ایندے تے مطمئن ہیوے؟ ݙیکھو، تساں ٻہوں جلدی تہاݙے چینل نے ترقی کیتی ہے۔ اے لوکل چینل ضرور ہے، لیکن ایندی آواز، ایندی خوشبو بڑی دور تک ہے۔ ویسے سوشل میڈیا بڑی طاقت رکھدا ہے، تے تہاݙے تاں ایں چینل دے بڑے ویورز ہن، بڑے لوگ پسند کریندن، بڑے لوگ اچھی اچھی تخلیقی چیزاں ݙیہدن، اور میں وی بڑی امید رکھدا کہ تہاݙے ایں چینل